السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. سماعون للكذب، أكالون للسحت، فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم، وإن تعرض عنهم فلن يضروك شيئا، وإن حكمت فاحكم بينهم بالقسط، إن الله يحب المقسطين. وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله، ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين. إنا أنزلنا التوراة فيها هدى ونور، يحكم بها النبيون الذين أسلموا للذين هادوا والربانيون والأحبار بما استحفظوا من كتاب الله وكانوا عليه شهداء، فلا تخشوا الناس واخشون، ولا تشتروا بآياتي ثمنا قليلا، ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی منگہیں راج، ای آیتانی یک بہرے گوستگیں درس ءِ تہا بیان بوت و دومی بہر ہمشی کہ شمئے خدمت ءَ آیانی تلاوت کنگ ءِ شرف نصیب بوت و الحمدللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را تسلی و دلبڈی دیگ بوت کہ لا يحزنك الذين يسارعون في الكفر۔ پدا یہودانی گپ آہت۔ یہودانی ہما سلیں عادت کہ ہمیشہ سبب بنت کہ اے قوم چہ اللہ ءِ گورا ہمیشہ قہر ءِ نشانگ بہ بیت۔ سماعون للكذب، گوش داروک، باز گوش داروک، دلمانگ، پہ دل ءِ جہلانکی ءَ گوش داروک، پہ تمامیں دلگوش ءَ گوش داروک انت دروگے۔ جاہے دروگیں ہبرے، حالے، ڈاہے، شری ءَ گوشی دارنت، سرپد بوگ ءِ جہد کننت۔ و دومی سلیں عادت، اکالون، روپوک و وروک، مئے شمئے بلوچی اگر معنائی بدے، روپوک و وروک انت حرامیں مالے۔ ہر پیمیں حرامیں مالے، رزق روزی برسیتش، بگندنتے، اکالون۔ نبی کہ حلالیں رزق ایشان نصیب ببی۔ مدام ہمے حرام بڈا کپتگن۔ اکالون للسحت۔ سحت یعنی حرام، و حرام تا ہر پیمیں حرام۔ رشوتی، ملامی، دزی، گوچڑی، ربا و سودی، ہرچی جپت بوت، ہرچی کہ رست حلال، ایشانی عقیدہ۔ فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم۔ اے تئی کایاں چو چکاس خاطر کایاں۔ یا چہ وتا مجبور بنت و دگہ راہے نہ گندنت، برین مرچی اے گرانیں جیڑہ یا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت۔ تئی کہ کایاں، فاحكم بينهم أو أعرض عنهم۔ تئی کہ کایاں یا کہ آیانی درمیان فیصلہ یا پکن آیانی یا بلش، بر گمبے تحویلش مگر۔ بلے دو خبر دل جم۔ یکے، وإن تعرض عنهم فلن يضروك شيئا۔ اگر تو آیاں ماں میارے و بگلینش کہ برے بزانے تو وتی کار، تئی اشانا اے پیم تہر دئیگ و مان نیارگ و گلینگ لن یضروک، ترا پرواہ نبی پرشی ہم۔ ہچ دل جم کن۔ و ان حکمت، بلے اگر تئی دلا لوٹت کہ گناہ فیصلہ اش بکنے، فاحکم بالقسط، گڑا انصاف بکن۔ و انصاف اشانی موت۔ اے ہما فیصلہ قبول نہ کننت کہ آئی تہا انصاف ببی۔ ہما فیصلہ قبول کننت کہ آئی تہا یکے حق چست کنگ و دومی ءَ را دیگ۔ ان اللہ یحب المقسطین۔ اللہ قانون و فیصلہ ہمشیں کہ اللہ را انصاف کنوک دوست با و ہمانی ہمراہ۔ و پدا اللہ رب العزت وتی رسول ءَ اشانی حق و حقیقت ءَ اے پیم پیش داری، کیف یحکمونک وعندهم التوراۃ۔ اے پہ وتی جیڑہانی گیشینگ و فیصلہ کنگ ءَ تئی گورا چہ پیم ءَ کائیں؟ زاناں اشانی گورا اللہ ءِ کلام نے؟ اللہ ءِ پیغام اشانی گورا نیاختہ؟ عندهم التوراۃ، اشانی گورا تورات ہستیں، موجود ہیں۔ و تورات ہمائیں کہ فیہا حکم اللہ۔ تورات ءِ تہا ہم اللہ ءِ حکم موجود ہیں۔ تورات کسی انسانی خبری نہیں۔ تورات اللہ ءِ کلام ہے۔ ثم یتولون من بعد ذلك۔ اللہ ءِ حکم ءَ وتی جندے جیب و کیتو ءِ تہا گنداں، بلے انگا برترن چہ اللہ ءِ حکم ءَ نہ زورنت۔ وما اولئک بالمؤمنین۔ در حقیقت چا، حقیقت یعنی اشیں کہ ای ایمان قبول کنوک نہ ہاں، ایمان باور کنوک نہ ہاں۔ پدا اللہ رب العزت تورات ءِ شان و فضیلت ءَ بیان کن۔ انا انزلنا التوراۃ، اللہ فرمان کن، اے تورات من ایر گہتا، منی کلام ہے۔ اندازہ بجن کہ یکی کتابی، عام انسانی کتابی، آئی قولی مردم مٹ بدل بکن، آئی جاہ دگری نوشتہ۔ ہما انسان چون برانزی اے دزی اے، اے فلان اے، اے فلان۔ اللہ رب العالمین کلام تورات چہ پیم اشاں مٹ بدل کو، حکمش بدل کرتن تو لفظش ہم بدل کرت، معنی و مقصدش ہم بدل کرت۔ دوست بو بدر و دور دے، بزور، دوست نہ بو بدر و دور دے، پروش۔ چہ پیم کہ آ روچی ہما مواد کہ آیانی سرا نبشتہ کنگ و زورگ بوتگ، گوں ہمایاں چہ سلوکش کرت۔ فیہا ہدی، آئی تہا رہنمائی ہے، نور، آئی تہا روشنی ہست۔ یحکم بها النبیون الذین اسلموا للذین ہادوا۔ اے تورات اللہ ءِ ہما مبارکیں کتاب ہے کہ اشی ذریعہ ءَ اللہ ءِ فرمانبریں رسول و پیغمبراں، اللہ ءِ فرمانبر و مطیعیں رسول و پیغمبراں، حضرت نبیون الذین اسلموا، نبیون الذین اسلموا، یعنی چونایا انبیاء علیہم الصلوۃ والسلام اللہ رب العزت ءِ بندگی ءِ تہا ہمیشہ بلند معیار ہے۔ آیانی شان و آیانی مقام و آیانی قد باز برز انت۔ ہمینکہ برز کہ دگہ کس آیانی اندازہ ءَ نہ بینی۔ اللہ ءِ مہربان و بندگی کنوک و برگزیدیں رسول و پیغمبراں ہمے تورات ءِ آیتانی و حکمانی روشنی ءَ مردمانی درمیان ءَ فیصلہ کرتہ۔ للذین ہادوا، پہ یہودیاں، وتی وقت ءِ امتی کہ یہودی بوتگ۔ والربانیون والاحبار بما استحفظوا من کتاب اللہ۔ و چہ اے امت ءَ، یہود ءِ امتانی تہا ہما کساں کہ پہ خالصیں ایمان و یقین اللہ ءِ برگزیدہ و عبادت کنوکیں بندہ بوتگاں، آیاں ہم ہمے تورات ءِ حکمانی سرا عمل کرتا و مردمانی جیڑہ و مشکلش گیشینتگاں۔ والاحبار، و تورات ءِ عالماں، ہما کساں کہ علم ءِ تہا اخلاصش بوتا و تقوی، آیاں ہم ہمے تورات ءِ حکمانی مطابقا فیصلہ کرتا مردمانی، بما استحفظوا من کتاب اللہ، ہما چیزے کہ چہ تورات ءَ آیاں یاد بوتا، ہما مطابق آیاں مردمانی جیڑہ گیشینتگاں۔ وکانوا علیہ شہداء، و اے تمام اے گپ ءِ گواہ و شاہد بوتگاں کہ اے اللہ ءِ کلام ہے، اللہ ءِ بندیانی خیر و فلاح اللہ ءَ نازل فرمائینتا۔ و پدا امت ءَ گوشگا انت۔ اللہ رب العزت امت ءَ را گوشگا انت کہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ امت آ چیزے کہ تسلی و دلبڈی انت پہ اے امت رسول، ہما پہ تو ہم ہست۔ فلا تخشوا الناس واخشونی، چہ مردم مترسے۔ یہودی چے کن، نصرانی چے کن، فلانی چے کن، منافق چے کن، مشرک چے کن، ہچ کا ہچی کرت نہ۔ واخشونی، چہ من اللہ بترسے کہ ہرچی کرت کناں من کناں۔ نعمتے کہ دنیا تہا تالانا منی ہم۔ نعمتے کہ پچ بگراں، من پچ گراں۔ احساناتے کسی سرا اگر بے حساب کسی ثابت کرتگا، آ منی احسانات ہم۔ کہ نیست کسی کہ اللہ رب العزت احساناتانی حوالہ یا وتی گردن مک بکنت، بگوشی کہ نعوذ باللہ، من خدایا چے دات؟ تو ہمیں خاطر واخشونی۔ و دومی، ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا۔ شما یہودی، نصرانی، ہر کس کہ بے، ہر کسا کہ اللہ کلام گون، شما را قرآن کریم گون گو۔ ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا۔ منی آیتانی بدلا کمکیں قیمتی مزورت و اے آیتاں پرشت و پروش و بہا مکنے۔ بہا کنگ ہمشی۔ اللہ یک فرمانی کن، تو آرا بدل کن، آئی جاہ دگی چیزے نبشتہ کنو، بگو منی کا زر بدے۔ یہ بہا بھی یک سن۔ ثمنا قلیلا، یعنی کسانکیں و کمکیں بہائی و قیمتی۔ گڑا زنا اگر زنڈیں زرے و مالے رسد، گڑا بہا کنگی؟ نہ۔ حقیقت اشیں کہ دنیا و ہرچی کہ دنیا تہا ہست، اگر آیانا ما بیارن و آخرت نعمتانی دیما بوشتارین، ممکن ہے یک شاشکی و پشگی بالے برابر ہم نہ۔ ما عندكم ينفد وما عند الله باق ومن لم يحكم بما أنزل الله فأولئك هم الكافرون۔ و ہما کسان کہ اللہ نازل کرتگین و ایر گہتگین حکمانی مطابقا فیصلہ نہ کن، وتی زندگی جیڑیاں ہما حکمانی روشنی تہ نگیشینن، ہمے مردمان کفر کنو۔ آیان اے عمل کفر۔ و تا چہ اندازہ آ اللہ آیتانی، حکمانی مطابق فیصلہ نہ کنن، ہما مطابق آیانی کفر زنڈی و گونڈی اندازہ جنگ۔ کہ آیا آیتانی جندہ ہچ نہ مننا کہ نہ، ایشی دور نہیں، ایشی زمانگ نہیں، یہ فلاں، یا پہ کوتاہی، پہ سہل انگاری، چہ اے سعادت بے بہر انت کہ اللہ حکمانی ہمدپی و مطابقہ فیصلہ بکنن۔ گڑا وت اندازہ جنگ بی کہ آیانی کفر اندازہ و نوعیت چی۔ گڑا فلا يحزنك الذين يسارعون في الكفر۔ آ کسانی کہ شپ روچ کفر تہا تگ و تاچ تہا آیاں، او پیغمبر، او پیغمبر امتی، اے امت رہشون، اے امت علماء و صلحاء، شمارا غم تہا دور مدیاں۔ شما وتی جاہ سرا راست بوشتے۔ اللہ ایر گہتگیں اے کلام بوانت، بزانت و اشی سرا عمل کنت، اشی سرا دنیا تہا تالان کنت۔ شمارا اللہ گونے، اللہ کلام پر روشنی و رہنمائی و رہشونی بس کافی ہے۔ گو ہمے دانکہ مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت توشگ باتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.